جيڪو آهي سو بمبئي ڇاپو هو. بمبئي ڇاپو به هو، قلمي نسخو به هو ۽ سڀ پر پوء اهي سڀ جيڪي اديب شاعر پيا آيا نه اهي بس اسان کي ڏي اسين بس اتارينداسون هيئن ڪنداسون ائين اهي ڪري کڻي ويا. ائين کڻي ويا چوري ڪري ويندي اهو ڊاڪٽر نبي بخش بلوچ تائين ڀاڪر پائي چوندو وي ادا اي ته ميڪون معلومات ڏي وي ادا اي ته ميڪون معلومات ڏي. ڊاڪٽر نبي بخش بلوچ، ابراهيم جويو اهي سڀ ويچارا هئا سڀ لڏي ويا ڇڏي ۽ هتي هيڪلو هاڻ سائين کي چوان سو اهي سڀ وڏا ماڻهو محمد سومار شيخ، مير محمد فقير لنڊ اهو لاڙ ميوزم جو جيڪو بنياد سو اسان پهرين پهرين سائين کي چوان مون ۽ محمد سومار وڌو سائين عالي شاهه بادشاهه جي هڪڙو ڪمرو انهي اسان کي ڏنو، انهي ۾ شروعات ڪئي سون، پوء آهستي آهستي هاڻ ته وري چور اتي ويٺا آهن، اتي منهنجون تلوارون رکيل آهن، ٽن ٽن قسمن جون تلوارون رکيل آهن، ٻيا ڪي قلمي نسخا هئا، ٻيا سڀ سو هاڻ ته وري ٻيا ٿي ويٺا آهن انهن جا وارث. سو تلوارون عراقي تلوار، هندي تلوار، هاڻ سائين ته چوان مصري تلوار، اهي ٽي قسم تلوارن جا اهي رکيل هئا هتي مائٽن جا. چيوسون ته پنهنجا پنهنجو آهي پنهنجو ٿا ٺاهيون رڪارڊ ٿا ٺاهيون ائين ڪري پوء وري هاڻ ٻيا وري چور اچي ويٺا آهن سي ته وري اسان کي سڃاڻن به ڪونه. اها حقيقت اها مهڙ لاڙ ميوزم جو اهو چاچا ناٿيا جيڪڏهن توهان وٽ ڪو دوست اچڻ چاهي يا دوست اچڻ چاهي ته اهو ٿورو ايڊريس ٻڌايو ڪٿو اچڻ چاهي. ايڊريس؟ ها ٿورو جيڪو توهان وٽ ڪو اچي ته ڀئي ڪو ملاقات ڪري لازمي توهان جهڙا وڏا عظيم انسان هو. جي. ها ڪاٿو اچي ڪيئن اچي؟ ڪير؟ ڪير به اچي توهان وٽ ته ڪهڙي حساب ها ها اهو بس اچي اهو بدين آيو. ها. ٻڌو نه سائين بدين آيو هاڻي اهو رستو اوهان کي نقشو ڪڍي ڏيان ته جڏهن سنڌ پنجاب سنڌ ۾ هو نه تڏهن ملتان مان رستو نڪرندو هو. جي. ملتان مان رستو نڪتو سو آيو سکر جنهن جو اڳي هينئر سکر نالو آهي اڳي سکر بکر اتان سکر بکر مان رستو آيو وري آيو حيدرآباد حيدرآباد ۾ نيرو نيرون ڪوٽ اڳي ان جو نالو هو هاڻي انهن جا ٻه شاخون ٿيون هڪڙو الهندي شاخ نڪتي جيڪا ويئي جاتي جاتي کان ڦري، جاتي کان ڦري پوء نارائڻ سرور، هتي آهي نارائڻ سرور اهو ملڪ شهر آهي جتي حضرت جتي سري رام چندر جڏهن ناني ديوي جي زيارت ڪرڻ پي ويو تڏهن اتي اچي رهيو هو. نارائڻ سرور هتي آهي. پوء نارائڻ سرور کان پوء وري لکپت هتي آهي. لکپت هتي هاڻي هي رستو جيڪو هڪڙو هتان ويندو هو ٻيو هتان جيڪو ايندو هو سو وري ٿيندو هو آيو بدين، بدين کان پوء آيو ڪڍڻ، ڪڍڻ جو اصل نالو آهي گوندل، ڪنڍل، ڪنڍل مهاڻي، ڪنڍل، ڪنڍل کان پوء وري آيو ٻهڊمي، ٻهڊمي جو اصل نالو باڊڻي مهاڻي، انهن جا پتڻ هوندا هئا، باڊڻي، باڊڻي کان پوء وري آيو هتي هي شيخاڻي گهاڙي، جتي شيخ زڪريا ولي الله جو مڪان هو، شيخاڻي گهاڙي، شيخاڻي گهاڙي کان پوء وري لکپت ويو ته اهڙي نموني سان اهي سڀ رستا هئا. هاڻ سائين کي چوان هتي هي جيڪو اوتارو هوندو هو تنهن تي هندو مسلمان سڀني جي لاء رسائي جو بندوبست هوندو هو فقير ڪندا هئا. ڏاڏو سائين جي اندري فقير ٻيو سڀني جي لاء هندو مسلمان سڀ سائين کي چوان هتي اچي رهندا هئا پوء وري هتان ويندا هئا. هاڻي وري هي هندستان پاڪستان پارٽيشن ٿيو تنهن پوء اهو اسان کي سڀئي پنهنجا پرايا ڪري ڇڏيا. پرايا جيڪي آيا سي گنڊا ۽ چور ۽ هي هو اهي هتي سائين کي چوان سڀ سائين کي چوان عبدالرحمان تيلي جهڙا ۽ اهي سڀ سي اچي هتي اچي وسائي ويهي رهيا.